گپ چی وڑیں کہ ما گوشنو تو نہ نڑحالا۔ انچو مطلب شما دیست کنے۔ واب تچگا ہیں بھی سائیکل گونے مارے اور مارا فی الحال تی منزل سر بوگی ہیں توجا۔ ویٹ، مے بی شما سوچگا ہے کہ من گرمے جلے گونی بڈا میں چے کنگا۔ اصلا گپ چے وڑیں کہ من، شے مرید، آصف اینڈ وہاب پلانی بنائیں تھے کہ مرچی ما ماہی رواں۔ چونکہ ماہی روگا مارا صبح سر ملا روگیا، چونکہ ما 12:30 من وہاب ساری در اتکاں۔ اور میں ساری در آئی وجہ میں راہ سائیکل پنچر بو اور ہمیشہ سائیکل مارا مہاریں، مارا روگا وتی منزلا۔ مردم شتا، ہچ سامان اس گون نیستا۔ فی الحال انگا جنزان کا ابھی، ہمت کا، ہمت کا، ہمت کا۔ وشے! بابا، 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 چلا، چلا۔ کہ اود مردم گون سر ماہی گرگا ساری آپ مارا برسی پہ ورگا۔ ہمراہ بھی گارم۔ آ گلن کہ ما ماہی گتا تیار ہاں۔ اتنی سرپد نہیں کہ موتی جاگہ سر نے۔ تقریباً مارا 25 منٹ بھی۔ فائنلی ادا سر بوتاں، اور من وہاب ہمراہ میں گاراں۔ ما انو ادا ماہی گراں، پدا ویڈیو اور رندا۔ گھنٹہ یہ تک سائیکل گرمیں جلا ما مہار کتگا اور میں حالت انچو من گوجنا نہ ڈھالتاں۔ بلے من چو رسیتا وتی منزل ڈائریکٹ من دام آپا جتاں، ہچ دیر نہ کو۔ 40 منٹ بعد وقتی کہ میں ہمراہ اتکاں شے مرید اینڈ آصف، آنا پنچر واسطہ سامان گنا اور دوستاں ساری میں سائیکل پنچر گے۔ بہترین کار شے مرید اے کو کہ آئی پاسے دوشت۔ مطلب، اے کوہ بہ بی، اے ٹیم بہ گوجنگا اور پاسی شیری بہ بی کجا ہیں؟ آہا۔ پاساں کی؟ صحیح نو آنگو ما فی الحال ماہی گرم باریں۔ سندوکی تقریباً ما گتا 2 بجے قریب ہیں۔ آصف دارے چنگا ہیں چائے واسطہ۔ چاہ فی الحال تیار بھی اور ما ماہی گرم درائیں چیز ہر چی بیتے ہیں رندا۔ آ پارٹی چاہ ہم پر کتا اور واہ ماہی گرگیں واہ بھائی مربع ہاں۔ ہاں۔ وہ ویٹ ویٹ۔ باریں سندوک تو ماشاءاللہ پر کتا۔ بجن بھائی، یک دامی اودا جتا اور یک ایشی۔ یک اودا جتا ہو۔ او تو ما ہمیشہ چی نگرندی۔ او۔ ایشی من باری نا۔ ایشی بار گون بزو۔ بیاری۔ ایشی منا دے بو سر۔ یک ٹوئی ماہی ایشی۔ ای صندوق جاگہ نکو کسانے نے ایشی من ڈنا ایر کی۔ فی الحال ما ہمیشہ گرگاں تنگی کار باراں بزی ہاں۔ پدا رندا اور شمے گون ملا۔ چات نہ تو تیار بھی مان کمو شیرے ٹیسٹا گری۔ میں پکنک شے پلس پوائنٹ شے۔ اولی سر من لگے تے بارے میں چون بھی میں سچویشن۔ من یا ہگا کتا ماما بوتے شو چورا ہتے۔ واقعی۔ تو وت کے درائیں برائی مطلب ہرچی کہ است پریشانی درہا ختم بوتا۔ یہ چا مار 500 نہ رسی۔ نہیں، 400۔ 500 کاری چائے قیمت نہیں ہو۔ چا قیمت نہیں، قیمت نہیں۔ چا نہیں، وہ بشیر۔ ہاں۔ ما بسکوٹ نہ ہوں۔ چادر تو بیاور۔ چے چائے شما کا؟ جلدی کا مارا وعدہ ہے یار۔ دامے۔ آ دامن مجھے تک مائی میلی بس آدمی مطلب۔ درانن سامان مبی۔ مارا کچھ ناچ کش۔ میرے کا بعد پنرجنمش مبی۔ چور اتر ما بو نما ورا دا۔ تو نہ زانے من زانی۔ تو کا۔ داما مان کا، داما مان کا، بس صحیح ہے۔ بیا، بیا، چیک کرنے، چیک کرنے۔ بائے، بائے۔ ہمود ملن نے۔ چی پشتا کشی؟ ہاں۔ او، بیاری، بیا، لگی جی، لگی جی بھائی۔ کجام نظارہ، اوہو۔ بیاری، بیا، واہ بھائی۔ ہمیں جذبہ، ہمیں جذبہ۔ یہ جاگہ کہ استعمال کن ساری تابران ہیں۔ آئے، بتانی مچیں، شما گندے، باز مچاں، باغی وغیرہ چی۔ اے کورا۔ اور آ زیارت تی بوتا۔ ٹیم سر 4:30 بوگا، نو فی الحال میں چی مطلب ورگ ترتیب نہ ہوتا، ادا خیر ماتکگا۔ نو مطلب چونکہ ما آئی مو گتا، نو لازم ہے، یعنی ورگ واسطہ تر محنت کنگی، دار چنگی۔ فی الحال ما داری وغیرہ چیزی بچنن تناو دیں۔ خیر، دا دار مچیں جو ٹائم مارا نہ لگی، بلے شن تیار بوگا کمی باز ٹائم لگی۔ صبح ماتکاں جمریا موسم سک گرم مار سکتے، جمری بھی چونی ہے گرم بیتے۔ انو تو وہ جمرا شما پشتا دیست کنے سیاہ سیاہ۔ اب ٹیم 5 بجے قریب ہے، نو ما درائیں چیزاں مطلب تمام کنگا ہاں۔ اور یہ بس مارا ما بھی اب جمر بے تیگا پراستا۔ رسوا بما۔ پہ دیما میں بلائیں کوری شیپی۔ اکاں شر کنگا ماہیانی۔ ادا ہمے چر شر کتہ، دگہ ما آس روک نہ کتہ، پدا آس کہ وھدے میری پدا اشکر خراب بننا۔ کم تنا دی ماہی تمام با، ماہی شکا کنا نو، آسا روک کنا، مطلب ترتیب بھی گھوڑا۔ اودا آس پہ بھائی۔ ہاں، اشتا پشت سنگا بچار، آسے چیرے داتے، آہا۔ میں ماہی ترتیب تیار نہیں ہاں۔ دنزے پیداک، بلے دگہ وڑیں دنزے پیداک، جمرا شما دیست کنے۔ اللہ وتے بس ہوری مبی، ہوری بی بزاں۔ درائیں سسٹم درہم برہم۔ چی وڑیں کہ مارے کاغدی پٹی ہیں، اور ہیں، اور ہیں، اور ہیں۔ موبائل تا خراب۔ کاغد کجیں، کاغد چیت کبھی۔ اچھا، ایشاں بسکوٹ اندر کے۔ موسم نارمل بو۔ نظارہ بچارے، اور آباد یہ نظارہ ہیں۔ یہ اشتا پشتا یاسین بارے اشتا پشتا بین نبی۔ یہ کم متر بوتا۔ کم متر بوتا، انگا بلے وڑی کنا۔ اشے، وڑی بی نا۔ وڑی بی ما کم نشتگاں، انگتا بارے چون۔ کم انگا نشتگاں، جمری ہے، چا؟ جمر کے تقریباً۔ جمر آ کوش میں دیست کنے۔ دیت کو اور ہم دی۔ مانی در، مانی در، باب، مانی در۔ انشاءاللہ کو اگا اللہ رحم بکن، گڑا اور اگا زیادہ ما بی ما کوری توکا، ما کم ٹینشن زورگا ہاں۔ صحیح ہے، کوری توکا ما۔ نوکا بے گڑا تباہ کن کلی ترا۔ میں فائنلی بو کہ دا اور مارا نہیں لگا ہے۔ ہم دگہ لوکیشن یا دگہ جاگہ میں پٹ تا شوقی محمود نا اود کڈو ہستے۔ اگا اور بھی ہم کڈو توکا با اور میں شیپا چیزا در کن۔ اگا اے دا شیپ بے بھائی، بھروسہ نہیں مزن بھی چدا۔ اور کٹے مچھی دے درت کا۔ اوہ، کجام نظارہ۔ آہا۔ بلوچستان ہے، مکران ہے۔ اور آبادی نظارہ۔ کون گراؤنڈ نے؟ مرچی میں پکنک ایڈونچر بوتا، فال بوتا، ما یہ ورن نے رون نے۔ صحیح ہے، مروا آو دل جانی کجو نے مگا۔ وشے! بابا، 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 چلو، چلو۔ اور ہمارا وجود تاچیں، تی ہمیں کور ہیں، اس کور شما دیست کنے۔ آ، ادا نظارہ بچار۔ ہاں، نہیں، تقریباً بوت کا اور ہیں بیو۔ یہ علی جانی ڈگار ہیں، علی جانی ڈگار۔ یہ کڈو ہیں۔ ہاں شے۔ ہاں۔ چی شے؟ باغا مگو جا، دگر آنے۔ باغا موتی نیلی منی ڈگار ہیں، باغ منی ناکو تباہ کن کلی شما را۔ ادا سسٹم بچکا نہ لگے، دگہ وڈ پدا ما واپس روگاں، دگہ نہیں ہوگیا۔ آخر کا درائیں جاگہ مال داتا، ادا آ زیارت تے، ادا ایشی مات کا۔ اور ادا چار وغیرہ میچی شر نہ کتا، بس اشکر بے با، مائی ترتیب بے با، آشتا پشتا وغیرہ آ فی الحال وڈ نہیں انو۔ وا مائی شیں، شکش کنگا مائی آ۔ آس روک بوش میں، ہاں۔ آس جہد و جہد کنگ پڑ گئے بھائی۔ تے مائی بھی انگا شک بوگا اور لتے ایشاں۔ ادا میں شکا پھرتے کم سے کم ٹیسٹی بگرا۔ جمر آئیں۔ ہاں، صحیح۔ اور میں شکا شر کنگا ہے؟ لتے شک انگتا مارا لوٹی نا، باقی ما انگتا تباہ کتن کر کے۔ لتے شک لوٹی مارا۔ صحیح۔ چو دیم رونے۔ بس اور وہی سے۔ تقریباً ہپت ہشت شکن تیار بوتگاں اور یہ سے پیش کہ استیں دگہ دو شکن سرانتے۔ آ تیار بہ بیں، وہ تیار ہاں۔ بس نوں مردم نندی ہوا۔ بس ہیں، جمرا شما گندے آ۔ خطرناکیں۔ آ چونیں جاگہ یا کجام دار من ترشی آ دار کہ استے ما اود چیتگ آتا، چرے سرا شر کتگ آتا، آ اشکر بوگ آتا، بہا ہائی وڑیں دار نرسی حقیقت۔ پرچا انچیں جاگہے اود مردم زیادہ کم رونتیں۔ شوقیں جاگہے بھی ما یکو نانی پچاں اشتا پشتے کہ نانے پلین نہ، درائیں پلین چوپٹ بیتا، ما جاگہ حالا دورا مر انچو کو۔ ما اتکاں ادا اور اشم گندے زیارت تی اود استیں اور مائی وغیرہ ادا پھراں۔ ما ابھی یہ فیصلہ کتا کہ مائی ہم نزوراں لوگا نرواں۔ ہر چال ہمارا مائی کہ استے ہمدا شیک کنگی، ما کڈو اتکو شتاں، کڈو چو شرنیا کمو ترمپا۔ خیر جمرے انو کم کم شنزگائیں، بلے خیر مائی تو بگو میں تمام ہاں۔ بس ہمیشہ لتیں شیک بنتا اور ہمیشہ لتیں تیار بوگا۔ نو تقریباً 4-5 منٹ بعد سکون سر من ننداں وراں، وھدے کہ تیار با۔ درائیں چیز رتون ہم برابر ہم مائی تیار ہم۔ پلس پوائنٹ میں ایشن کہ نان وغیرہ مارا ساری چہ لوگا گون بوتا۔ چونی ما اشتہ پشتہ میں ارادہ ہستا کہ میں بنائیں قدرتی بچا بھائی۔ اشتہ پشتہ نہ بو، نان مارا گون بوتی، مائی مطلب مارا اشکا ورگی تا۔ اشکا نہ کہ بناری بنت کہ مطلب پرانی واسطہ ترا ٹائم لوٹی۔ پھر ہمیشہ نو ورگ ہے۔ ورگ بعد ملنے۔ ما ہمیشہ وتی شام کو۔ چونی ناری کو ویسے، اے ٹیم ناری نہ وشا، شما انداز جتے ٹیم 6:30 گوستا۔ 6:30 ما ناری کو۔ چونکہ مئے مطابق ناری ہے، بلے شام ہے۔ اور مائی ماشاءاللہ ہمی کیا سا مطلب گوشن صبر کا پھل میٹھا، ما آخر صبر کو مطلب مائی برابر ہم رتون ترتیب بوتا۔ ما وا ہمیشہ مطلب من لاپ سیر بو بلے دل سیر نہ بو من چو کہ شمارا کو اے مائی وتی الگ ٹیسٹ ہے۔ فی الحال ہمیشہ سیاہ چائے تیار بوگا ہیں، پرچہ اے مائی وارتگا نو کوش کے۔ آہا۔ ہمیں سیاہ چائے نو مردم وا۔ وھدے کہ پکنک ءِ بندات ءَ سائیکل پنکچر بو، منا انچو لگت کہ مرچی تیوگیں پکنک یا کہ تیوگیں روچ بیکار رو، بلے لٹرلی اے پکنک منی یادگاریں پکنکاں توکا یک پکنکے بو اور چونکہ شما دی ایڈونچر، فن، وشی اور ہمارا یک جاگہ چہ دومی جاگہ تاچینتی۔ لٹرلی من بگوشیں اے روچ یک بر پکنک منی بہترین روچ پکنکاں توکا شمار بو۔ مرچی ویڈیو تک چمیدا، امید کنیں کہ شمارا دوست بوگا، دوست بو چینل سبسکرائب بکنے، لائک بکنے اور ویڈیو دیمترا ہم شیئر بکنے۔ ملنے دگہ یک نوکیں ولوگے گوما، تب تک کے لیے اللہ میار۔ پدا چک وعدے دروگ بندی۔